Güzeldik. İnşallah. Çay koyalım mı?
Haydi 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 aşırın kamışı haydi. Bir aşırın keşkinde tek kamerayı çekmem bızı bızı bızı. Bir aşırın. Kamu şu sen izleye bir aşırın. Ben sen şirinciğimi bak sen şirin sözü. Bu şey değil tabi aşağı odan. Ne yapıyorsun? Ne Yarı. Çevir ama tatlıya. Çevir ama tatlıya. Çevir ama tatlıya. Kamu ne zaman oluyor abi? Oluyor mu? Oluyor mu?
Tazidir ama bir sakın. Ya isuma isuma. Bir an önce de al burayı. Sizden de işte baş tavuğu bir şey mi lan ya? Olmazsa şu ayda ayda böyle zaten mi ya? Yine mi partanamı mı bir şey derim? Böyle mi tufamı diyeyim? Partanamı her bir bakalım. Ne oluyor? Ben koyun derasını tabdurdum şu. Bu
güzeldir. Kameralar sana sizden alacağım. Mamacım sizden iş. Babacımı çağırdım. Baba hoş geldin. Eve mi dersin? Ne yapayım? Ben teyzeyim. Ne var ya? Kanan tıbı öder. Şöyle ben tam iyiydi. Basla falan ben almışım. Kanan tıbı öder. Ama öder şey yok. Ben ama taştı. Ne kutu? Ama taştı. Hadi öder. Şöyle nereye? Ben ama taştı. Ne kutu taştı? Ben ama taştı. Unutma, kama yapayım. Kama mı falan böyle bulunur? Tamam ocağı sıçıyor. Tamam. Ayda. Bir öğlen beni.
Neden tıcı bazen almış ya? Hazretine düşüyor. Elbisat mı? Böyle de çalışmış. Ne nasıl hoş ki görürüz açı? Kaloş edin. Ah kaloş edin. Hayır yapsın. Kaloş edin. Kaloş nedir? Nedir? Yıkan nedir? Ben alayım da bu arada. Nedir o da nedir aslında? İşlerim çok hoş ki. Benim okuyayım. O burası iş. Ama de ben. Babası. Dast dedim, oy dedim, dast dedim. Tamam, ver bir tane baba. Koyun. Sesi temiz mi? Burada olsun. Dast dedim, oy dedim, dast dedim. Tamam, bir olsun. Ne abi şöyle bir şey satın. Kanat bırak çayını, ayla çayını çevir. Ha. Ha çayı da tam yere açıp sonra. Kıyım bir tane sen dedin. Ha? Bir daha yine sen dedin. Ne yapıp şu üstü düzmeyi. Bir tane bırak tam yine bir şey. Kız bırak işte. Dersi şahı dersi dersi nesil çesin. Ama o da şahı ama o da bu da şahı. Şey obrazı hiç satamadım abi. Çok güzel. Evet.
oldu fiz. Bir bak şöyle bir tam. Şey zamarız da konarız da hadi şu olsa. Hadi şöyle bir tam bakalım. Şöyle tam. Şöyle bir şey yapalım. Ne doğrusu? Ama bu tadı bari onu da onun için ticaret falan. Sizi. Bu zaman bari sizi ne? Bu tarzı da tam onun da çaresi tu. Hadi bari bir daha misin çiçeğine. Bu da aşkını. Aman Ayda. Foguna ver tavrını bir bana zarfını. Bırak foguna ver. Olmuş.
Ben biliyorum bakayım o benim yeter. Seko işsin ki den bir yanda bu yıkama bir ayırım. Seko. Adam böyle. Kız, bak bak bak. Bence kovulun böyle. Ben de bu kadar kısırıyorum ben. Ne? Hadi hadi başlıyor. Kamu açık mı lan? Ben de
Hadi hadi. Hadi hadi. Hadi. Kameraya çeberat var, siliş ben de yok. Selam, selam. Selam onlara. Saz makini. Selam. Kubi yazma. Ne alasın şimdi? Verdi. Kutuna eziyet ikini sitçi. Bu amako. Halam reyni, iri saktı saz mako, iri saktı saz memnun. Sizi bakayım, sizi bakayım. Elam imes, ilan çubur artam imen meden uru daştım yumem. Ama kubi azizom. من بالا من معلن الان اومد از زار تا ساختمونه الان داشتین خراب چه چه مجوز نداشتین کلن دولت ملت همه ریتن رسل هم هر جا منابع ملی و ساختمون غیر از مجاز دارن اسازن مجوز ندارن دارن خرابی کنه اینی ما داره چشنه کو مجوز شما کو نه داره همین هم احتمالاً بیان خراب کنه میان والا زحمت بی خودی نچشین خودتون از یاد نکنید نه کیسه دستون خطه نه به دستور من نیست اومه الان به ملت چون من بیا آماده اومن کلن داشتن خرابی کرد همین تو این همین ایرتنی رو آماده اومه خنه و ایرای دیگه این چی چی نخواست بابا این همه نه خراب کرده برو کنه کوی خور به خدا همه نه خراب کرده دار 79 نه خراب کرده خوی خور رئیس ات سی دار و هیچ گوزه زری ما خوم دیم شو چه خراب شو کرده پرن هم خراب کرده خودتو ما یا ایمانو بریزنه دست تحسن بیوش که با خودتو نجران ای بسیلم که اینو ساختمون چرا خراب کرده ایا اینو نه خراب کرده ساختمون چرا خراب کرده آواره کوبیابونی بود باید برن کوه دا همون روز اولت تو گفتن گفتن این زایگاه مجرد نه شبه به چونه شونه خراب کرده بابا خیگم ساختمون پرن بی دچ پرن بی او دار 79 بی همش بیه دار بی دار ال بی همش خراب کرده داشت کلن ساختمون چرا خراب کرده الان تو این دو تابته نوری میری جرما و کار کردن زحمت بی خودی داری نیچشی آخرش هم دروم چه خراب شو کنه کار خبتی نشکنه خود خود خواهد چه خراب شو اگر مخوام الان این حقیقت بیرون شاهده بابا لودر نان بردزل نان کلیدن خراب شو کرده ایگه بدون مجوزه غیر قانونیه منابع ملیه من زمین ها چشاوزیه من مرد خانم من بخاطر خم نیستم من هر جا برم یه گل جا و جیر میایی که برم استراحت بکنم یا منم اون محلکارم استراحتی کنم یا ایرم اونه یکی رفیقلم استراحتی کنم یا ایرم اونه یکی استراحتی کنم من الان نجران این بطیل هم نجران زنابادی هم که آواره کوبیابونی بود نه ایچی مونی دولت حج داره همه شو داره نیانی ره من این بیابونه و این بوب و این بنده بسان توی نارسی شان دونم که هر سیان زحمت بکشی بخدیه زحمت ایران میکشم فایات دوری اذیتی کنی من دارم به تیگوی بچن اذیتی کنی بچن اذیتی کنی بچن اذیتی کنی اذیت شو کنی بچه بچن خام بچن خام بچن خام بوه نام من دونم چه خونه شونه خرابش کنه بابا خونه شونه خرابی کنه بابا خونه شونه خرابی کنه بردی سب کنی سب کنی دایده دقیقه صحبت دیرون سب کنی نیشا سب کنی نیشا سب کنی نیشا بابا سب دو دقیقه سب خانم ای بطیل اگر اومد این ساختمون خراب کرده او صبح من چی جوابگویی بود؟ ایده تا بطیل اگر چی شد کنم؟ برم کنی چی برم؟ چون هزار سال بود نکن نیخرم ایگو ای بطیل آواره بود ای بطیل بابا کن بابا کن هیچونی بطیل هیچونی خانم ای بطیل گناه داره ای بطیل بدبختی بود ای بطیل آواره که بیابونی باست اما با تو حرف بزنم کامران بابا ایمان ها با تو نیومی خانم ای بتیل اجر اومن ای سرکتون را درام کرده این ایل تا دیوارین آوردن از این بابا شما آماره که و بیابونی بیچی مانی سو خانم رحیمی عزیزم خیلی مکو سب که تو سر صحبتی کنم بابا سب فرده سب که آیدا سب بابا سب کنی سب کنی سب کنی سب کنی دقیقه سب که تو حرف بزنم خانم ای ساختمون اجر خراب کردن ای بتیل آواره بود من این جرما من این بیابون باید کو بره به اجازه خم میام از آبوجدان اینجرام از همون بسیر چه داشت من همه ساختمون رو داشت خرابی کرده بلدزه لودر نهان کلن داشت خراب شد بیمه ای توه بیمه ای توه بیمه ای توه خانم من این خبره ایمه تو این خبره ایمه تو تو چیش نیست و چکانیش و کتاقفان درمه حقا مردی خانم من نجرانی بسیلم هیچونی بسیلم این ساختمونه ایان خرابی کنه نیرو ایرو خراب شی کنه مجوز نداره غیر مجوزه بدون مجوز شما ساخت ساز شدیه شما زحمت چشید ولی غیر قانونی زحمت چشید خود زحمت چشید اخراب شدیه زو شخیمه زو چیتیم
خانم سبکت آمده جلال حرف بزنم من نجران نکو سبکت سبکت نجران ای بطیل هم بگی خب اگر ای بطیل آواره بود با مکنی نشا ساختون شونه خلاف کنین آواره کو بلاوونی بود من نجران گنو سی بطیل ای بطیل از خون منه از گوشت منه تا هیچ کار همشونه بود من خونجا پوشونه چه هم چه خرسو چه ایسی ما ایسی خواب چشیم نه بایو Ne yapar? Ne yapar? Ya, burada ne misafir? Burada ne? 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 جرانیم بابت ای بطیله شرمت از خدا بیایی ای ساختمونه به دونم آخرش خرابی کنه ساختمون رب کهت نه ای بطیله هم بیاد آمو برم برم ورامی لاغت زاشو محفوظ بوید خیلی روزه تیمزانه خانو ای بطیله گناه داره ای بطیله بمیره بگم چی بطیله بمیره بگم چی بطیله بمیره بگم چی بطیله بمیره بگم چی بطیله بمیره بگم من به نیکرو تای بچل ما بورم برام اینی زنیم داد بابا سب کن بابا سب کن بابا دردی نه سب سب که تو سب کن باشه باشه نکو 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 خانم مجرانی سی بطیه لیه بطیه دیان ساختمانه نخرابی کنه بدون مزوزه من زمین مردم ساخت شدیه زمین مرتعیه چشاورزیه چند بار حرف بستم حالی نی بود تو؟ حرف بستم حرف بستم حالی نی هستن تو ای بطیل آخرش گناه داره ای بطیل بیانه ساختمونی هستش ای تو دستم آهلی کنه ای تو فایه نه ای تو همه دستورتی خواب رو داره دولت بدون متزوز بدون قانونی نخرابی کنه دستورتنه همهش دستورتنه تو به دستور بچه چه چرده ما؟ منوی چه چردی؟ بده ای تکونی خانو تا بطیل مبورم خانم رحیمی کلسوم خانم بابا من نجرانی بطیلم بابا شما چرا وجدان نداری چرا قلب نداری چرا یه تیچه سنگ از قلب تو سینته اصلا شما احساسات نداری عواطف نداری دو تا بچه این دسته گل میدارم میخوا بیاشو زور هوا رو ایره خراب بود فوه نه ایتون چیتنی بچه نه بلی نیکنان تاو نبرم شو در واز هم بکن یا نکنی میدم در تکون میخوا خانم این بچه رو باید بورم این بچه رو باید بورم آخرش این بچه رو باید بورم آخرش بچه رو باید بورم بچه رو باید بورم ترسون و یعنی چی بچه از هوا رو از بین برن کشته و بود او وقت از آوجدان اینجوره در روز قیامه میتونی تکون بخری دو تا بچه هم دا اقل ما هم از خون ما هم هستیم بچه ما هم هستیم برادر ای گفت دولت یا ای ساختمون خرابی کنه دولت هم خون باید دولت نو اگه اومه بچه ما تی خاموسو بچه ما تی خاموسو الان با ما گفتن به حضرت تباس با ما گفتن آخر شی بینی اگه بچه یه مو از سر شو چه مو بود بتونه اشتاسو آه از ما گفتن این خط یه نشون Thank you.
نظر رو جبا دای از راست رو من بخوام تو الاخره رو کنیم دخل ما هم پیل نو این برای یه چیده راست کنیم و سو چی کنیم یه درو کنیم یه من نسخه ایم از راست نه چی؟ خواه جر قدی مومن راست رو یه بریوش میدنیم منه خشو خواهم آقا سادم چیزی اشو گفته بود این چه تو پی هنسای در رو به اومن سراخم و یه بیر شودن این بوده تا بچه این هیچ کنه نره بوده بسی رنگ یه چپه اگر شاید اگر برانن شو اوسو ده چی هم کمش ممکنی یه خیلی هم ده نیست کمش ممکنی برانن یه تو ده راست می یه چپه ای بزنی دی خواه یه چی دیگه سی صوت سی مورد همین دتانه ای بریم ده چپه ای با ما این صفحه بتا چنه باید همیسی خمونه اماره کنیم چی هر چی خواست من برانیم حالا تا من ایان آنشا اصلا یه خوش یه دروگ کنی شا یه دروگ گوی بارش خواهد درست نه چی هر خواست نیزن اصلا به افا صفحه آنو نگانه میدونم بیا حالا به میدونی بس آنو ها این اونو تا کن صفحه ای صفحه Alo, anne. Nasılsın? Sus, şuna kadar.